مقداری ہمیشہ وتی زندگی ءِ تہا انچیں بداری کہ سفر ءِ تہا، بیماری ءِ تہا، یا وقتی کہ عمر مزن بو، ہما وقت ءِ تہا ہم یک پیم ونت بکن۔ اے چیز شرتریں دین انت۔ صلاة الضحى فی السفر، سفر ءِ تہا مردم چاشت نماز بوانی۔ من لم يصل الضحى ورآه واسعا، اے ہم موجود ہے کہ مردم ضحی نماز اگر نہ ونتی، صلاة الضحى فی الحضر، وقتی کہ مردم وتی لوگ و جاہا نشتہ، وتی ہنکینا جاہ منندے، گڑا صلاة الضحى بوانی۔ باب الركعتين قبل الظهر، اے روایت ہستاں اے باب تہا۔ باب الصلاة قبل المغرب، مغرب نماز پیسر، یعنی فرضان پیسر نماز وانگ، اے گپ و بحث اے باب تہا ہستاں۔ باب صلاة النوافل جماعة، مردم نفلیں نمازاں ہم پہ جماعت بوانی۔ ادا بہتر کہ ہما حدیث بیاریں کہ پیسرترا ای یک بہرے و حصہ آ۔ و آئی بنیاد چہ ادا پاد ات کہ بزرگواریں صحابی عتبان بن مالک الانصاری، چہ ہما صحابیانی کہ ممن شهد بدرا مع رسول الله صلی اللہ علیہ وسلم، غزوہ بدر ہم گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم لشکر تہا گون ات، چہ ہما